دبي من الدبا دبي من الدبا دك دي دق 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 مجھے تو اپنوں نے لوٹا گیروں میں کتے دم ہو مکھے تو پانجا لوٹیو گیروں میں کہاں دم تھا مجھے بیڑی اتے بڑی جہاں پانی کم تھا وا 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 ولپڑ ولپڑ وا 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 مرحبا مر بھی آیا مر بھی آیا وا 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 کیا کہنا کیا کہنا او بلی سڑے چوتھی چوتھی سڑے نتو تے ونا کیتا نچو چوتھی سڑے نسڑ نسڑ سڑ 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 بھلے بھلے بھلا بھلا سڑ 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 پار سڑ میں